ئەلۋەتتە، ئەردوغاننىڭ بۇ قېتىم زىيارەتكە، بۇ يىغىنغا، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى قاتنىشىشىمۇ تۈركىيەدە پۈتۈن قاناللاردا، نېمە، ئايرىم-ئايرىم مۇنازىرىلەر بولۇپ كەتتى ئەمدى. تەپسىلاتىغا، ئەلۋەتتە، تۈركىيەنىڭ ئىچكى سىياسىتىگە، بىزمۇ ئەمدى نۇرغۇن ئۇيغۇر ياشاۋاتقاندىكىن بۇ يەردە قىسقىلا بىر كىرسەك، سىزچە ئەمدى بۇ، ئەلۋەتتە، تۈركىيە يۇقىرىدا سۆزلىگىنىڭىزدەك بىردىنبىر ناتو دۆلىتى بۇ يىغىنغا قاتناشقان. بۇ داۋاملىق يىللاردىن بۇيان مۇشۇنداق خىتاي بىلەن، خىتاينىڭ بىرەر يىل قاتناشقان ۋاقتىدا تۈركىيە ئۆزىنىڭ، تۈركىيەدە نۇرغۇن غۇلغۇلا بولۇپ كېتىدۇ ئەمدى. سېپى، تۈركىيەنىڭ سېپى نەدە بولۇشى كېرەك؟ غەرب تەرەپتىمۇ ياكى خىتاينىڭ بېشى، خىتاي باش بولۇپ ماڭغان بۇ شەرق تەرەپتىمۇ دېگەندەك. سىزچە بۇ تۈركىيەنىڭ تۇتقان پوزىتسىيە، سىياسىتى، ئويناۋاتقان سىياسىتى بۇ يەردە، ئۇنىڭكى غەربتىكى نۇرغۇن دوستلىرىنىمۇ، ئىتتىپاقداشلىرىنىمۇ بىئارام قىلىدىغان ھەرىكەتلەر بولۇشى مۇمكىن ئەمدى. سىزچە تۈركىيە قانداق سىياسەت ئويناۋاتىدۇ بۇ نېمىدە ئەمدى؟ تۈركىيە ئۆزى دەۋاتقاندەك، بۇ كۆپ تەرەپلىك بىر دىپلوماسىي سىياسىتىنى ئېلىپ بارغانلىقىنى دەۋاتىدۇ. يەنى غەربتىمۇ، شىمالدىمۇ، جەنۇبتا، شەرقتە ھەممىسىگە قېتىلىمەن دەيدۇ. ئىككىنچىسى، دۇنيا بىر قۇتۇپلۇق بولماسلىق لازىم، كۆپ قۇتۇپلۇق بولۇش لازىم دەيدىغاننىمۇ جاكارلاۋاتىدۇ. دۇنيا مەسىلىلەرنى مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى رامكىسىندا، يەنى تېخىمۇ ياخشىلاشتۇرغان بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىلەن مۇشۇ بۇزۇلۇشقا باشلاۋاتقان دۇنيانىڭ، يەنى دۇنيانىڭ تۈزۈمى، سىستېما، تەرتىپى بۇزۇلۇۋاتىدۇ ئەمدى. بۇنى ئامېرىكا ۋە غەرب دۆلەتلەر بىرلىكتە قۇرغان. ھازىر ئۆزلىرىمۇ قوغداشنىڭ يېرىگە بۇزۇشقىمۇ تىرىشىۋاتىدۇ. شۇنىڭغا تۈركىيە مۇشۇنداق بىر قايىلماقانچىلىقتا ھەر تەرەپتىن بىر پايدا ئالىمەن دەيدۇ. بۇ قاچان بۇ ئۆزگىرىدۇ دېگەندە، مىسالغا دەيلى، مۇشۇ سوغۇق ئۇرۇشتا دۇنيا ئىككى قۇتۇپقا ئايرىلغان. يا ما تەرەپتە تۇرسا، يا ئا تەرەپتە تۇرسا دېگەن بىر تاللاشنى مەجبۇرلىغان ۋاقتىدا، بەلكى تۈركىيە بىر تەرەپنى تاللاش مۇمكىن ئەمدى. پەقەت تۈركىيە مۇشۇ ھەر ئىككى تەرەپ ئەمەس، مەن ئۆز ئالدىمغا بىر سىياسەت ئېلىپ بارىمەن دېگەن بىر سىياسەتنىمۇ سىنىغان. مىسالغا، مۇشۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا. ھەم نېمە، گېرمانىيە بىلەنمۇ يېقىن ئەمەس، ھەمدە ماۋۇ ئىتتىپاقداش دۆلەتلەر بىلەنمۇ يېقىن ئەمەس دەپ ئۆزىنى چەتكە چىقىرىۋالغان. ۋە ئۇ ۋاقتىدا جۇمھۇر رەئىس ئىنۆنۈ بۇنى ھېلىقى تەڭپۇڭلۇق بىر سىياسەت دەپ ئېلىپ بارغان. كېيىن ئۇنىڭدىن كېيىن بۇ بەزى ماتېرىيالغا قارىساق، مىسالغا مۇشۇ 43-يىلنىڭ ئاخىرىدا باشتا مۇشۇ قاھىرەدە، كېيىن تاھراندا ئېچىلغان يىغىن بارتى. بۇ جەڭدىن كېيىن، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن دۇنيانى قانداق بۆلۈشۈۋالىمىز دېگەن بىر يىغىن ھەمدە مەخپىي يېپىق. ھازىر ئەمدى ئۇ ماتېرىياللار ئوتتۇرىغا چىققاچقا كۆردۇق. ئەشەدە مىسالغا ئەنگلىيەنىڭكى باش مىنىستىرى چۇرچىل دەيمىز، ماۋۇ سوۋېتلەر ئىتتىپاقىنىڭ باشلىقى ستالىن دەيمىز، تۈركىيەگە بىر جازا بېرىش كېرەك دەپ ئاشۇنى تەكلىپ قىلغان ئەمدى. چۈنكى بۇ ئاشۇ ئىككىلىك ئويناۋاتىدۇ، بۇ دەپ. شۇ ۋاقتىدا ئامېرىكان نېمىسى، دۆلەت باشلىقى روزۋېلت بۇنىڭغا بەك كۆڭۈل بۆلمىگەچكە، بۇنى بىر قارار قىلىپ ئالالمىدى. ئەمما بۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن سوۋېتلەر مۇشۇ نېمە، ئىستانبۇل بوغۇزىنى ئېلىشقا تىرىشتى. ھەتتا مۇشۇ تۈركىيەنىڭكى شەرقىي تەرەپلەرگە ئەسكەرلەرنى يىغىپ، ھەمدە مۇشۇ قارا دېڭىزدا ئەسكەرلەرنى يىغىپ، ئۇ يەردىكى ماۋۇ شەرق تەرەپتىكى ئەرمېنىيلەرنى كۈچەيتىپ ۋە ئۇ توپراقلارنى ئېلىپ، بۈگۈنكى ئەرمېنىستانغا قېتىپ بېرىدىغان دەپ، ئاشۇنداق بېسىم ئىشلەتكەن. تۈركىيە بۇ بېسىمدا ئەمدى ھەر ئىككى، يەنى بىر تەرەپنى تۇتۇشقا توغرا كېلدى ئەمدى. ئۇ ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن ناتوغا ئەزا بولۇش مەسىلە كۈن تەرتىپكە كەلدى تۈركىيەدە. 1951دە كورېيە ئۇرۇشى باشلىغاندىن كېيىن تۈركىيەمۇ بىزمۇ كورېيە ئۇرۇشىغا قېتىلايلى دەپ، ئۇ ئەمدى ناتوغا كىرىشنىڭكى ھېلىقى بىرىنچى بېلىتى بولدى ئەمدى. ئۇ بېلەت بىلەن ناتوغا ئەزا بولدى. يەنى باشتا چەتكە چىقىۋالسىمۇ، ئاخىرى كەلگەن چاغدا يەنە ئۇرۇشلار شىددەتلەنگەن ۋاقىتلاردا، ساپلار ناھايىتى ئېنىق بولغان چاغدا تۈركىيەمۇ ئامال يوق بىر تەرەپنى تاللاشقا توغرا كېلىدۇ. شۇنىڭغا بۇ كەلگۈسىندە تۈركىيە قايسى يولنى تاللايدۇ؟ شەرق يولىنىمۇ، غەرب يولىنىمۇ، ئۇنى سۆزلەش بىراز قىيىن، ئەمما بىر مۆلچەر، بىر تەخمىن قىلساق، يەنە مۇشۇ غەرب تەرەپنى تۇتۇش مۇمكىن دەپ ئويلايمەن. خوش. كۆپ ئېھتىماللىق شۇ دەڭ. خوش.